kulan waxaanu wanaagsan idil ahaan tiin baa xiyaarta wada nagala xidhiidhay meel kasta oo dunida ka joogtaan waa markale iyo xubinteena faaqidaada waxaan hada wadayaal barnaamijkeena aan diirada ku saari doonaa warkii ugu dambeeyay dalka Itoobiya iyo guud ahaan bageeska Afrika qodobada aad ku maqli doontaan waxa ka mid ah qoomiyada canfarta oo in dhawaalaba dagaal xoogan ku haysay dadka shacabka ee gobolka City ayaa la tilmaamaya in dawladda federaalka ee dalkaasi Itoobiya gaar ahaan gudiga xuduudaha ay u xadeeyeen in dhulkii Soomaali wa gobolka City loo asteeyay in ay milkiyad u leedahay qoomiyada danaakirada hadaba dabaldega ay qoomiyada canfartu dabaldegayeen iyo waliba Aadan Faarax oo loo dalacsiiyay in uu yahay ra'iisul wasaare ku xigeenka dalkaasi Ethiopia kii horena garab fadhiisan doona iyo waliba arrimaha ku gadaaman shirqoolada dalkaasi Ethiopia ayaynu daawadayaal ku qada dhigi doonaa barnaamijkeena waxaa kale oo daawadayaal barnaamijkeena aan diirada ku saari doonaa Itoobiyaankii oo xalay si weyn ugu dabaaldegayay baraha bulshada kadib markii maamulka Puntland ay heshiis kala saxiixdeen dalkaasi Itoobiya wasiirka arrimaha dibadda ee wasiir dowladaha arrimaha dibadda ee dalkaasi Itoobiya ayaa heshiiska waxa uu la galay gudi uu hoggaaminayo wasiirka maaliyadda ee maamulka Puntland hadaba qodobada lagu heshiiyay iyo waliba arrimaha ku gadaaman burburka Soomaaliya oo ay ka faa'iideysanayso Itoobiya iyo waliba dalkaasi aan ilaahda Itoobiya oo doonaya ambaba ay u tahay aan ilaahda xilli aad ugu wanaagsan sida ay Soomaalida aad moodo inay u kala jabisay waxa kale oo daawadayaal barnaamijka aad ku maqli doontaan heshiiskii kowdi bishii January maamulka Soomaaliland ay la gashay Itoobiya oo ay sheegeen inay haatan si degdeg ah loogu astayn doono meeshii ay ciidamada degi lahaayeen iyo qorshaha si degdeg ah ay ku hirgelinayso maamulka Soomaaliland iyo waliba dalkaasi Itoobiya hadaba cidda mas'uulka ka ah burburinta dalka Soomaaliya ayaynu daawadayaal farta ku fiiqayna dhanka kale hay'adda Nisa ayaa la balanqaystay iyadoo wax allaale wixii yaalay gabi ahaanba dulka ay la galeen saraakiishii halkaasii joogtay hadaba maxaa ka jira in maanta la magacaabo iyo sanbaloolshe hay'adda nabad sugidda ee dalkaasi Soomaaliya qodobadaas iyo kuwa kale xiiso badan ayaynu daawadayaal ku qada dhigi doonaa barnaamijkeena barnaamijka waxay kala qayb qaadanayaa saaxiibka shido oo asagu inta badan ka faallooda xaaladii ugu dambeeyay ee dalkaasi Itoobiya shido soo dhow waan dhowahay saaxiibe ee waxaynu ku horeynaynaa bal ee Soomaaliya iyo wasiirka hadda maxaan ku dhahay wasiirka dawladda iyo kan maxaan ku dhahay maaliyadda ee Puntland waxyaabaha ay malmaluuqdeen ay kala saxiideen waynu ku soo qaadan doonaa laakiin waxaynu ku horeynaynaa bal gobolka City maxaa ka dhacay aad iyo aad baad u mahadsan tahay Colonel Faragodow gobolka City waxa ka dhacay wax la yaab leh oo dadka Soomaaliyeed fajacaya ama ka ku noqday iyadoo ogsoonahay lama maalin ka hor in la magacaabay Aadan Faarax oo ah ninka gobolkaasi ee ka soo jeeda ama gobolkaasi xubanka Soomaaliga ugu sarreeya ee maartay ee aan dhaho ay kursi ahaan dhanka federaalka dawladda deegaanka Soomaalida deegaanadii uu ka soo jeeday in war la yaab leh ka soo yadeen xogaga canfarta ayaa maalmihii ugu dambeeyay waxay qorayeen ee maartay dokumenti badan oo dawladda Itoobiya u gudbinay oo dhahay anaga Soomaalida waa in la soo kala gaaro maadaama dagaaladii dib u soo cusboonaadeen waa in la xadeeyo waa in xuduudka naga la xaqiijiyo gudiga xuduudaha commissionka xuduudaha ee dalka Itoobiya ayaa wuxuu ku dhawaaqay in dulki ay dawlad deegaanka Soomaalidu ay lahaayeen ee canfarta ilaa 150 km ku dhow isku weerar la sheegay ugu yaraan 700 isku weerar inay gaadhayaan oo deegaanada Garbaciis, Candhuufo, Cadeeyto iyo Dalheel iyo deegaanada kor leh in dhamaan xuduudkii la raaciyay deegaanka canfarta oo lagu dhawaaqay in dulkaasi dul canfar yahay Soomaaliduna iska da madaxweynaha hadda joog ku dambo xataa soo socda inuu hadalkeeda soo qaadi karin dhulkiina waxa loo ansixiyay dhul canfareed xalay waxaan arkay nin canfari ah oo maartay baraha bulshada aad uga qeyliyay oo maartay intuu dadka conference isku yeeray dhammaan la hadlayo oo dhahaya yaan dhulkan maanta nala siiyay ama nala xadeeyay waxaanu ku dilay biir ugu yaraan 700 yaan hal wan dhayaan ku dilay biir askari oo liyo boolis ayaan ku dirribay daw rag aan waqtiga qabanay dagaalka aan maalinkaas ku diriyaan weli gacantada ku haynaa biir marka wuxuu yiri guushiga guldaradu waa walaalaha biir oo mid umbay laba nin kama wada farxiso gaari laba nin kama wada farxiso marka qolyaha Soomaalida jabka ku dhacay ee maarta iyo guusha laga ay xafarto ay ka keentay dhanka federaalka ayaa meel kasta dabaaldegyeed ka socda marka waxyaabaha la yaab kale waxaa ka mid ah inay qolyaha canfarta ay garta ay ku guuleystaan iyadoo ogsoonahay Soomaalidu inay maanta ay leedahay waxaan fadhinaa miiska wada hadalkaan fadhinaa haddana xubin sare oo ra'iisul wasaare ku xigeen deegaankiisa iyo degmadiisa in la qaato
وحن هران لغة هذا وروحنا ومقعويان وحن وادك سومالي دو بحد ليه ما أه شخص دتك سومالي مثلا شخص ما يدك أدورتين إنه فجرياش الدورها يعني السياسة دلك إتو بالوجان قوين إنه إنك إنه مثلا لك يعني ما لكن هو صور لوجود دفاع يوم ما ذكره كرسين لقى عشانه صوته يوم ما ذكره وحيد دفاع عن حقوق ضد أي حق ضد أي ميزان كإلين يكو حساب تمام يتوبي وحلو حساب تمام نم بنك كجأود بدن يدن كفضل عالك أيو كجأود بد دولة نمد يتوبي أيو لكن عن كهاد حق عليه قبل كسيتي لبدين أنا يقصر يا مدونا وحوج جوا وجدجا حدودها وضدك حذين يبا ومحمود رير أو حكم ديا جدجا حدودها يدل كاسيثوبيا مدونا دو آدم فرح ورجل جارك حجين أهنا محن كده هاي قدوم يك حجين كحزب إي بي بي لبدون قبل كسيتي بكسو جدا قاب كده أرتا مرك لبدون قبل كسيتي بكسو جدا لكن قاعدة وحاجرته ما أرتا دتك ديانك سو مالدو أي عادي أي أوشة كيستان بجرة وحيد نحن ديان كسومالي ذا باشا دح مركي لغي يمادو باشا دح و باشا وغادين وان مركي لغي يمادو محا كان لفايين الدادك كان هير فضرا لود الاسيو ديان كان لغا إلاليو إتوبيا قرشاي قا لابا قرشاي قاعدة بجرة أو أي قولابا قولادا كلا أيكو بهدليسو هورتا باشا دح وحا لغا إلاليا هير فضرا لك محا لغا إلاليا بالي تسارح والا سويدية sababta looga ilaaliyo waxa waa nin beeshan dhaxadii heer federaal la geeyo oo darajada iyo masabkaasi u tago kursiga laabta ayuu garacanaya miisku garacaya deewaanan dhulkiibu inuu leeyahay oo maartay Itoobiyaanimada wax soo galiyay maadaama dhulkan uu asagu leeyahay uu ku dhimanayo u difaacayo waa in Itoobiyaanimada uu xaqiisi kala doodo laakiin ninkan sida Aadan Faarax oo kale tahay halkaas la geeyay Itoobiyaanimo meesh ku joogo xulani dawladda Itoobiya shaqaalaysatay ما فهمتي؟ نين إتوبيان وست سنين سنة وحبنا إيجا ما قلنا أمور ما لقاها ما سمعنا لقاها وسكون مت وحصاجة وجارة ملة وحصاجة وجارة ملة سببتها كرسي هيرك سرعة بس الحلوة إلا لنا يوم سببتها تاني مرك دجاج ولوكا سكر إلا سكون هايزته وحنا سجينا كعفرت هالك ولوكا لقبنا وعس واحد وجد عبد إلي مرك وحل كايي أسي أرام مركز ديارة لبعض المحامين أنت سوق عن قادنا فود إسقليان أو نجلس لك تلاس كجرو أي لك الجديدي وحلو لي هدية ما أنت نك لا أقول لها وأنا فرحك المحامين ديك أنا قلها إسكت ده حتى جديدي قبل ده يحبوري اللي شكته نك عشان كده أم أرام كأم عمل الله مو هالله وبقى عدل الدجيبة مركن نمكن نك مركي حاجة لقيني أنا فرحك لاته وحاول أدي توبي نمر وجود أرتاه ما قاعد سمع لك واتسكوا ضتها وأنا سام كوشي قو ده ده كلا الأولى سومالي ولا زي لكن سومالي لما سينه مركز تصالح واحد استو قاضنا يساء أو كلا مدحوري هو رأي دجان كسومالي ونك اللي قوم جاب جرع عيد أو هذا دقمة باب بلي حل جديد ببحيبة نك بحيبة وهعيد واتقرن يساب ونمر يا عيد وقرن ها مدحوري سد حد مياه دجان كمسكية أفراد بها أيام بحيبة مركز كل وأهمه دي توبي ويفانتي سومالي. ما توبي ويفانتي سومالي ديفانتي. آه. ويفانتي وحكلو تكو جرنا يسانين كي مركو مريكا كتجي آدم ودبا خالق أبوره بإنه أبيه يهيبة. توبي يبا وأركوانك كي لقوم أبجري دكتور عبد الواسع حتى كو كلو إسكا جرسيني. أوكاس. دكتور عبد الواسع نقرأ هذا اللي هي قبل كفافن كسرجين. وحابد مودي يسيب ولي وأنا دكتور بالقولي هذا نقص. دكتور من دكتور بايوان كوري ونكو بدبح وليتر دكتور دورالة موت هي. ودكتور دورالة أوكالة هي. مركا عبدواسع ونكي أسوقو كبه اللي هاي لها سيدي دي حلق عبدالو لها دمانتر نادا وده أبيه عن هايبا وحنو عاسو كلا مركا هورتو سومالو وادت شبايوي دات شبايوي دات شبايوي هلقا كسوعب مركا galbeed ki city awsh aad bay waadag tahay waxaan ogsoonayn hadda maalmihii ugu dambeeyay in ciidamada badan la daabulay aad ogeyd aan farto inay soo weerartay fariisimo ay milishiyadka gobolkaasi ay lahaayeen halkaas dhibaato badan barakac iyo khasaare badan uu ka yimid marka waxa soo dadajiyay aqoonsi aan farta loo aqoonsaday dhulkaasi waa mid laga hortagayo imaartay waxyaabo badan laga hortagay waaye waxa la leeyahay ad sabab waxa ka socda hadda qorshayaal lagu doonayo in isbedel laga sameeyo deegaanka Soomaalida laga sameeyo ayaa laga diyaarinaya aadan faarax ku dhisa ayaa masuulka marka adii rabo in isbedel deegaanka Soomaalida laga sameeyo waxa ku garanaysaa la yiri gudiga commissionka waxa la hoos geliyay aadan faarax wakaas gudiga commissionka doorashooyinka aadan faarax la hoos geliyay aadan faarax ma aqoonsada leh barnaamijkan aadan faarax ma ka dambeeyo in aan far la siiyo asaga ayaa ka dambeeyay maadaama gudiga commissionka ay isaga hoos tagaan
صحيح واسقى يالنا يو كان جودك كوتشر محمد ولا حدوده هيتوبي محمد الرلاي هين يا بدار توي كاس أسوي ألف بعد واحد يا ملا نكاس سومال لقوم معنين كرو نكاسي سومال لقوم معنين كرو وارنيك دادي شركة ناشنال ديلوج يتوبي مركي ليه حلق قبته سومال إذا أسقى لوس أسقى لوس جودي لوس ودري قبنا قابضة وحيد اتكلوا سوماليا لوما صدري كرو ودين الوزارة حتى أورك أنا اللي أصدقوا يري شركة ما قيب جالنا إلا أن ضد يتوب يو حياة ولا جه الله يدك أنا مسير سان كذا الله إن الدير بين وجر عليه إن الدير ما أمزين بدن أصلا وحوي يري إن ما كان اسمه أركي كر اسمه أركي ربا ما بس هو قلي كلام شركة وشركة فشل ما وقت يدعي كتير وزود ربنا سجود جوا الله قبته بش عالم كان لقى جوا فيلم بين الله قومي ده يتوب يقدم باك يا كسوق قيب جالي لا ده ودي دين سومالي نخلك سوق جالو حدود في تجي حدود تجي دين سومالي ده تجي دين سومالي بركو تجي غير ضد بان قبل أو أنت دين سومالي ضد علمية بان كسوق ديارين بيري غير هذا الحس بيدا معارك ماركة حقوق يدل يوحي شيء شيء يام بيري أنا يتوب يا نمان تاجي نبي نمان كان دل يقومي يا تيجان كان دي يوحي شيء يام بيري أنا كان واحد مرة من نبي أنا وحنا نمان يتوب يا waxaan ka hadlaynaa orom waxaan ka hadlaynaa tigri waxaan ka hadlaynaa xamar waxaan ka hadlaynaa soomaali laakiin wax deegaan mar xuquuq baa la yahay xuquuqdeed meesha ka maqanayo gudigay waa la yareeyay aniga qolada kale iga iga laga badiyo gudiga qayb galkeediyo waxa shaqadana ma ahbtaageen marka dadkan virus ba ku dhex jira dadkan 100 sano 1000 sano koor ayaa waxa lagu dhex darsaday ummad haddii soomaali dhawayna ka hadlayn soomaali laan oo loo tababaray ciidamada military oo iyo ay tababarayso hadana la tababarayo qof kasta orom af soomaali yaqaan ولو ملتري سومالان مستقبل أيوة أي لو ريج دونا سومالان يو إيه مارتا أخويها كودي واحد بقى يو وثاني قبسان أو لقان كده من عارك دونا نين أرما ماشوا خصوصا بحي أو جنرال شيء أنا يهدنا حلق عندي لو يستأجي يتوب غلايز سلا خصوصا بحي يا عارك دونا ده كان إنك هذا ماشي إنه جوجا إن تضرب بدهم وعدد واحد من الأول حربي وكس وانقرا لي أنت صرت وينو كجود بينا وحنا دول يستأجي دونا دا وضيال هدي به كوس موغل ياي إثيوبيا والصومال يود أوجدينه إن دوالبا وحاجري خلاف كذا شيء إثيوبيا وأول هرب الديان كصومال إذا كنا يسقال بقول كنتر أفرت اللوريكتي يا لحد السنة ودقال كوكتشوك سدي إثيوبيا دقال كي ما قرن سهش سبينات كأبي الله جلعي وتشوك سدي يا مركيبة وحي أربع سكوسي سي وقوي قتلك الصومال يتشري بإنترنت أنا أسكره إلا يروسي يبدني إنترنت أبو مارت وحويه وحوى اللوري أرنتي ويسعتو يتوب يقول قد بدمين الدينين ما أنتي شالي وحاجر تي شدو إن مامل كبوتلان أو كعريسنا طلبو ينكي وحسن قاضي إن أي هدي به كوسم وقول يا هاي أي بعد وح أقانسو وزير دولو وكل واقو يري هل مر صومالي لو ما صدر استد من تيجا مقرنا يساعي وزير داري ما دي بده أدل كاس يتوب كسبع بوتلان دولة بوتلان يا دولة يتوبية دولة بوتلان يا دولة يتوبي وشكا عد وان أرك تابدي مركا حالينا وحاج جريد بالدقية كالسعودة براها بلشادة يتوبية كنت بالدقة يين مركا هرا أيلها مركا هرا بحيلها يين أبي يسو مالي دو مريي أبي يسو مالي ومريي وحبا كامو أوسانيا وحبا كامو ساقبنا لكن حالي وحيلها يين ألي لاحي برنامج كي أبي دوني حدو هلاي سومالي وان كالدر ما قرأتي هالشيز كي سومالي لأن هذا بدك تقولون دقيق قلنا يا بيتوب دقيق تقول دقيق قلنا لسه أهم هذا الموضوع يا مسؤول كابل نسوى نص ونقطة دونا عادي عاد بقول ما تصدق هاي فرق دوم مركلة صدق بقول كلا قاعدنا مدوا دول ده حشر مسؤولية دزارة منا وطلاب حمدة يو وح وقراقي سعيد عبد الله الدني منا وجدد يتوبيا أنت بس صدق هذا سب قارب نقول دقيقنا عقوب مرينا أرد وجدد يتوبيا وجدد يتوبيا ويبلعنا qorshayaashi ay ribtay 100 sano kor ama madaxdi korreysi abi ahmed ay dhaqan gali wayna asaga dhaqan gelinaya asaga ayaa dhaqan gelinaya ethiopia horta rabitaankeedu waxa waaye dalka soomaaliya la dhaw horta inuu burburo sabab ku burburaya burbur ma inta burbur hadana marka la suuqan keenay ma inuu waa burbur lagu kala tagayo qolo walba ethiopia ay line ka xidhnayso ay kilal hebel noqonayso waaye oo qolo walba ay kilal halkaasii kaga beereysa ethiopia oo halka adisabana لسكو هو ده تيجي دون دول كان سوماليات أبر واقع صورن كانه أبد يبري لنا أيدك إثيوبيا من أفغانستان وإمريكا استا أيدجان وسيد كل كشان هذا يقولوا وريجنب إمريكا سو قدام مشاهد يعني يقولوا وريجن وربما كل كشان هذا وابد دول أنا ما أرتاح أبد يوحبل هينه كل كشان هذا وهو ده مرن
ماشي سيدا الرسم قالوا دي لما روكان سومالي حيبها يمارت هاي أدوك ما عمت عقاكتو ولولا حالسان وين يهدي سيدا ايكوس يهاتو وما عمت سيدا كالزيد كالزيد لوكال ورطم ايو ايكوس يسعوتو قف سومالي ايوه بلا لقي بورت إنه وحن نقولنا وده مريم نقولنا إنه ما لو حصل ما نقولنا لكن ماشي لو حصل أيوة وروك عبده لا صعود أما لا يجلا واحد إن إثيوبيا وحير ربتي إنه مملكة الصومال الآن أي سلقي من ترك سميزته قرشه من دوا قرشيها إنه بد يبر بدكتو بقول كيلومتر مركب وجودن بيسا وحصل الآن درام بجربة ماشي وكل السجس أرام بعده دول محيونك صنوغرية قرشها سوا لكن قليه جرو وجوجي aya talaabo waxay qaadeen wax la la yaabay horta qoliyahan wadaneed bay sheegin jireen hooyada federaalka ay sheegin jireen waxay dhig jireen Soomaali anaga masuulka laakiin ku fitaan xumada meesha ay ku dhaceen waa mid taariikhda u galeys anuu waxaan dhihla wadada ay Puntland qaaday kuwa kale ha qaadaan jubal ha ku dhawaaqdo koonfur galbeed ha ku dhawaaqdo galmudug ha ku dhawaaqdo qolo walba ha ku dhawaaqdo haddii xagga Ethiopia afka uga gelinaysa sidaan uga gelinaya ku sheegay horta Soomaalinimada iyagu ogaan ma aan baar ku tahay wax loo ordayso Ethiopia ma wax loo ordayso Ethiopia ma maalinki aad aragtay Saciid Cabdullaahi Dano intii la qabtay nin afka bilaanta Soomaali ka ah af xamaarina ku hadlaya oraman ah meesha la saaro si loo bedelo ma doorasho la qabanay asna intii la qabtay ay sabab la geeyay Saciid Cabdullaahi Dano doorasho qaban waa la qaban ay sabab wax doonaa sidii Cabdiile kale meesha kale si gaar ah la tarjumo Ethiopia soo digi doona ayagaan maamulan doona cid ay u raali ka yihiin ee kale si usha sida kelsiga kelsi sabana u shaqeynaysa ayaan la geyn meeshan horta maxaa lagu kala orday Ethiopia soo waxa laga laga kiri leeyahay waxaanu soo noqonaynaa burburinaya bal arintan burburinta cid masuuliyadda qaadanaysa ku sheegaya horta Puntland talaabada ay qaaday aniga loogu hambalyaan leh soo Ethiopia waxa laga kiri leeyahay ma wataas Ethiopia laakiin masuuliyadda iska isku haynta dalka iyo marta burburkiisa iyo calaamada noqonaysa Xasan Sheekh Maxamuud ayaa taariikh Maxamuud u tahay حسن طلاب وحن بقى ما نقدر نسوق هذا دل قررت وحلو ما ملا يوحل وسوي أقل تقولين ده أول ما لحين بقول لهم حيت أجنت هاي أنا وحن أرش أجن أي حل عن تسطور حسن وهفرق جلينيني دل كود الجركي إلى على بان إن بدك كل علينا ده ونديد حسن ما هو وقته مدة كلا أرين كلا أيضا نصاب حس أفر لا تنك ساعي قدام بيسي حل إثيوبيا حياب بدن أدم ودبة إن أكثر جلال أدركته أرنيه بحان كلها أي وقية الصومالية هم جروك غير كدون سي أي جلال أدركته أيو حسن شيخ صاق عري تستوركي حل أي مود الصومالي إن مدى سنتها إثيوبيا إن لسك عليه أيو مدى سنتها ما هي كلام مقطع أرت حسن دلنا سجى بربوري سجى أنا بربوري نجي أقل حمو أي أنا هلك جيس حسن سياسي ما عقل ما لا تليه ونعكس الملك من لماذا الشعب يواقع نفس الصومالي وحوك جرنا ملك حسن أورور صارن وغنا حسن أورور صار أورور صنايا أقاليد ذلك أي أورور صنايا كوا عن أوران لماذا كنتوا معي حسن بمس يا كوكا صاير بمس صنايا حسن وحوي مد ذلك كان ذلك هرت يزوج واحد وضعه قال لوسو بمرجري واحد محوا استاب استاب وذلك كان تلعب يرب سوق غادي ولوسو مديني وأود الحد ولا لماذا لوسو دسي حسن waxaad moodaa inuu joogo dal Mareykan ah oo awoodiisu ama dawlad awood loo military ay tahay meel kastana sharciga dawladnimada laga dhaqan gelin karo dalkana horumar lagu gaarsin karo wuxuu ansixiyay baarlamaanka ansixiyaan inuu sharciyeyn karo ee weesin waxa la jeebis ku tad moodis aanu shalay soo kublaayeen warkeen shalay waxa fiicnaan lahayd Ethiopia inay Soomaali soo weerarto oo awood military ku soo gasho xasan fursad baa la siiyay wuxuu ku difaaci la afar bilood uu diyaariyay yaan arkay laysoo kuma dhayn دستور كودياريو ك ك. لكن يستلوا يسون كوسو هذا. حسن دستور بأسعي. نمن على شو شقي استجالة. ومر كورب العقل هو كان. أيو كان سيستي. بطل وقت كل واقع الدولة جارك. برشاد يد بطل أي كل واقع لي. حدو أول لي الدولة نما حسن أوضو. وقعد قنجل واي بطل. وقصب سنك قنجل واي. وانتو أول دي سملاتري الدولة نما وضل كود فاع يا سوا. إلى الله يمن نما ضل ك. إثيوبيا markay tigray ay ku dhawaaqeen Ethiopia xeerka abi jireen abi waa ki weeraray sareen sharci uu adeegsaday marka dalka midnimaysi aad masuul ka tahay cid kasta oo xaraba talaabo khaldan qaad inaa talaabo ka qaadan karto hadaa awood u lahayn waa inaad jilbaha dhigato oo sida maslaxada in lagu kala tagi karin waa inaad ku noolaato xasan maslaxadu waa ka tagay midnimada dalka iyo wada jirkiiba ka tagay awood wuxuu isticmaalay aad moodo dalka inuu gacanta ugu jiro asoo maamulad mooda bal aqal xumada fiiri war hadaan hebel wuxuu rabaa aad sameeyin weydo
أودنا أقول إن هبل إنه مامك أو كوس شقيه أرتا مدحوينها جبرد في درال كسومالي يا سعيد عبد الله الدين وحل وتر تمايا وكرس قال ما ذكوني يلحي لبعتنك ووحنا لجارو وبهرنا لجارو متى سهل لجارو دلك وح أبر بري وكرس يلحي لبعتك سب هاي بدلك ما تبر بدل مجرى نيو مش حا مجرى مش هلوك على تيجي سعيد عبد الله الدين وكاي بري وظهرت إن برلمانك بتلام على فريزين ربع وحل وده واقر ربع إني برلمانك هير فدرال جوجي إن لو يري ولا جرو بس كسو حاضر سومالي ويبر بتو هلوك على تيجي غرين عيال كنوا صلاة تلدي ربع ما فهمت حدون إلى جرجر دك ده كان هدي كلا ترى بطلان وحيلة هاي حتى بطلان كم صار نقارن هذا الدستور قال قلبت كم صار لعمانيس بطلان هاي ترى وين نشنا نيلوك وسومالي لوك قمت وشركة عرت الأولاد يمان حسن لساس حلك زبود عيلة الدستور كم على كل عالج يو حلك زبورين وأنا دورش دك ده أتي وركز وهر مرسن يشروط ده كان هذا بطلان وما هذا حسن برامج وان كان عطى برامج وان كان نقل دي بلوفريزي بطلان كم صار لعمانيس بطلع محيط حسن واحد واحد ما يقول كل هذا ما يقول ما علم ماشي ده نلوه ذكر ما بطلع محيط يا جنده يا هذا قشر وين قرن وما حوين عسلو تورناي وسوم علم مرك كلا يبلو يعرض هذا ده صوت سنة كذب لا الله عبارة يو أي بطلع تا جنده حسن بنا مسؤولي ده أسكرة حسن واحد ونش كش قيسين إن ورفر ما جاء هتور إنه واحد هيرجل يو يعني تو أحمد مذوبي الدين ويرو لك تسوق بتو أي واحد لها دولة نمية دورشة يقولنا أما كويه وياه أكيف وتسمع كلور ده فرماجو في هذا كسر بحلي يطلع بكرة هذا لا محب فرماجو ما حوسه وفرني وضل خل إني والله بصر أنتو قدر صدي وهذا رأسي دك دك أقول عطوا برامج دوفرزي حب أقعد ضل خل إنه ما أنت دولة ديزو أنا أقول له واحد بين الأغنياء لكن سيم من ماذا يوديك دولة المال ما تلعب سوق عز سوكر إذا أنت أشر عيادة الملك استكشف خيانة يان إن السمر لوضع حسن وحبوا وجرن وعي وحد ما ده مالك على إنه ك مظلوف مالك على حسن لو غيره بل حسن لو بيحيا دق إنجليزي أنا مالك ما كوش شيء دل كان أما بوربور بانكولي يا أما حسن بس يا صدق من يأود عذره حب بكوحل بكون مرن مالك سو كده إنجل دل كان أساس كتير لكن أولريدي هذا هو ده بوربور كي عايز تلصاري أحمد أبي أنا ولا سوي يعني أنا كده واقان ويوم أساس كده تأكل واقان دول ما كان شكتان ثنا والوكا لتجي حسن وأحمد هو ينوي الملك aqoonyahanka Soomaaliyeed qaar ba ku haya culimadooyinka aqoonyahanka wax garadka maxay arintan uga aaminsan yihiin dad farabadan ba arintaasi ya ka hadlahay Itoobiyana wad arkaysaa dabaaldegya ka socda maxay kugu muuqataa in aqoonyahanka dadkan ay ka luwaayaan oo culimadooyinka oo hoos u aaminsan yihiin madad waxay waa hadlayeen ninkii siyaasiga Soomaaliga Puntland jooga ama Dani ama culimadiisa ama aqoonyahanka halkaas jooga warma maxaad ka doorbideen dawladnimada Soomaaliya isku geeyna wada dhisanno waxaad ka doorbideen hadan sida aan anay rabo aan waayo cadoban la hoosgalaya miyaad ka doorbideen oo illa sutara jiro qolowal waqtiyada la siiyo hadaa diideen budlaalay qolowal waxaad wax uga amsan tahay ama qoyan uga amsan yiin aq waxaan wada lahayn ana sida aan rabo hadaa ii sameen weedo waan ka tagaya ana sida rabo ii samee ma shaqeynayso marka hadda waxa badan tahay inuu kala tagay qolowal baad waxa uu amsan tahay waxa waa meeshan waa kala tag سوف يقول لك أنها تتحرك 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 وأقرأنا إيه تاسيت تاسيت يقول بينه هي أدي النساء ولا بالقستبل هيدا أنا مسويده ولا عنا ولا بالقص ولا بربري إذا دم هنتي هذا ولا عاي لكمين تيجي يبى تدي أي جيستينة إلا تي هرة وحي ماشي يلينا دب على قبسي دب على قبسي ما حد سلاط بركة دم بين ما حد سلاط وحرق سونا زي فهد ياسين بركو يمد ما حد حفيز حرق الورج حفيز لكمين تيجي دول النبض الصومالي وقت يدب لا يقل عليه لا شركة عارضة كده بهاي ده وسجود ده ماشي كوسا قيني حافزك يوراقي كوب يومار تاي وحكستو تحرعي ماشي يالي سي أنا لو قدم بينن أسألك كده بينر ون عضاي ممكن حتى كيسك دولت فرماجع كش أي ماشي يالي ما حصل هذا كوسن ترى ما حصل هذا بقبتي حافزك ده ناوي حلو ليه نبل أحسن حيبة هاي ده وسجود ده بكرك لقى قفل بقاس لو بلاسين نكيب أي نكيبه وقبل قبيبة حافز كده أنا نيجي فرع يجي يبلغ قبيبة ورمينته أنا كرني حافز كده أنا تقدم أقاله ولا بابي جرش جاريها مالك هادو إلهد ولا بين القصي أنت أسوي مليون أو دولار
حاليري تدابا بقوله المليار أو دور ماليري العكس هذا لا يعني جاري بالبروف وجاري أنا حبيت ذكر إنه أي عبد واقع جال قال دقيت وسم ربي عداد اللي قال دقيت وهذا نبسوه ده علاج هذا نبسوه ده سيد الضل بربوري أي الله بره لقيست ساعدا حسن بن خالد حاجة عقد دهره مش وجوه بقية تأوح وياي ملا حاجة هذا أنا كم بضغط قرن أكيد وحمسي وح الله وح ضلك سو مالكية ملا ما حد سلعت أو أنتوا هنتي ده ناب بابي أو بره لقيستي وح جاب كورتي جاري وربع هذا إنه مش كوكا من كرست أو كتو حرشت أو ربع جاي تقول إنك لك عايزني حتى هالبرمون خالد مركو هنتي ده ناب بلغز يوري ليش الوزارة وزع عزليا هي عزع عزليا ما صفرست وكعبلا وكعبلا مرة مي ولا كعبلا مرة ولا حساب تمي هنتي دي ماشين تلا الودي بي يا لقال حساب تمي مرة لكن وزع عزلي وكعبلا سكتك فرجاش هالخالد ماشي محي أنا لوتي نك كده بيلا لما عابي للي هي وحالا لما عابي يا نك سنبرو الشاه للي ولا لما عابي سنبرو الشم حماش أوكتي ورماش إن دولة مطها على نيو لمن عند دولة أقوم هين هو جارنا هين نقل أول هين أي دلك يقوى بسنة دلك سومالي أنا خرا الشيء واجي فرماجة للدورة اللي هي حدون إلى هين فرماجة صوش صار لين ما أنت سومالي سومالي ما هتن ولا خلا قيبلا مدكوا بصور سدلك فرماجي مدكوا مصور في الدولة النبي هذي الدليل هيكسي بدتكم ويالي حدون إلهي فرماجي كيني لين وحسن إن لم يدع أي مدعوين مرة كلا نقول لهين صومالي وقت المبسو قارم وكلا تيجي لهيد دار القارة نقول لهي خليج وكلا لا قيم الله قدر كويت إماراتي سعودي وكلا قوي لهين سلسة لو كلا قيم الله لكن حسن بعدنا بالسبب النقضي مرة كلا وقت صومالي حدك لا قوي قايسا معد بيالي ما أنت عن عرفته الله برنا وامايا وينو كلا قيون سومالا way go but la way go jubala way go aysa way ku dhawaaqi doonta koobka beedo go aysa taayo arre muqdisho haysraan imeesha intooda laadayaan dalkana xasan ba masuulka xasan aqalkiisa am cid wasu talada ka qaato yaa la raba inay arintan ay go'aan ka soo saarto xasan waa la xasan oo stop waa in dad aqoonyahan iyo culimo ah dalkan loo xilsaaro si dib loo soo celin la ma fahant xasan waa in laga qabto baash قرب وحيليه إن أركها يا قوية أنا هدي إذا ما تشران وين إذا ما دود سيدا هذا ودم هذا نيجر مالي محاكم ده السنغال ودم هذا سيل لجبت بادية إن منك مجرنا يساء مرتزقة ده هل جبت بادية إن هي دتك مجرنا إذا ما الحوجة ده قصة ما أي بد بادية كل هذا واحد دوت شو جمانته بد بادية لها لكن إن جرح ستها مش شو جاله يوم حدين ليه ماي واحد أنا مش جو ماله هاي أنا فلك على درج سياسيين سومالي دول تقتل وحكم فشل مان إن عيدا لدرس وقف الشلم برامج عيدا كا عذر باب كجربة والعيدا إن لدرس أنا واحد وين إنه يبكي إلا ما عيدا محبة هي نقاله وكليا سومالي نقاله على وعنا أما لما نضعه عنا بالسياسيين توأي عنا يا عيدا سومالي سكده أفرق أربع لوم بقول كلامنا نوم سنة نقاله ماشي إلا وهو برنامج سومالي وأنا ما كسويست هذا المشارك إن لو أنس لو أنس حسن وحكم مال مرن هذا المشارك إن لو بدن شان كون يشان بقول بع حلبان كست لقيت يوم جاركيس شان كون يشان بقول وحاله لقال أيه وضدك الصومال لأن يرى الصومال ده حقد يرسل هذا الكود إني دفاع عنه شان بقول بس مشارك على قديو هل مليان وعسكري وعسو حرين لأن يرى سكيني كراس عزيزو يرى سكر منجو إلا درت ماشى دوم قدام بس جوجر أيه سكيني وضدك من دفاع دياره سلكيش تعبر لك يا كابتن نادي تعبر لنا عندك الصومال بيقول حجران سياسي الصومال ما صعد سياسي الصومال وراك على أورورسي ودرست وأنا ما أرتاح عن دل يدتهن عن كل حين واحد ما فهمت ما أنت اللي بقى أسكري والله دروس كأدن دل في سومالي ملا واحد إذا دل في سومالي أولي ما أنت ملا أم التريه في لا تصلب على أولي إذا كنت تعلم يا قبلا ده مدو يكنت تعلم يا لوك أنا حرر داريو لوك هذا وحسن مال وتبغري كنت تعلم يا وعيدا بلد وعيدا قبل وحلو عيدا بافرن كصباح وعيدا منو ريم بس تعلم حاجات وارد عيدا قبيلة عيدا سو عيدا سومالي سكنا فهو تلس له وحاله له تليه دلين تليه لحن نبادش لحن إنه واحد هن وإن كان إنجا مونا هنا إنجا إنه بالهبل بيننا إنه ودي عيدك إنه وبالهبل له عيدك هذا قبل رح نوصل هذا وعيد اللي قاله يه مودشي إيريس كم جد سو مالك كله موجود تل عيدك ولا كلا دري عيدك عيد قبيل بنقطة مركب إمارات بكرة دري إمارات مكر حسن إمارات بكرة دري عيدك سو مالك ملتريا سكوت نفكا لكن ذلك ملتريا هل أسكري كم جو لما أنت ولا كلا درين نور بقولوا جاي قاعد بالين هذا قبيل بالورع فارس عندك ولا قبيل كذا قبيل هبل حاجة وزتك
انت دانت لغا كلي لغا سوريم انت هذا قبل دخل غوري ما دول كلي سومالي اوي حالو بلهي هون لبا سنه يا بر و دغال كسودا جلمدو جلمدو وا ميلو او سهلنا ارغيسود اي جوغيدي جوبوين كي بابا خير ايو شبيلا دخيو لوكي كونفر غلبيت سومالي يابا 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 نمكو سالك ديتنا بو اي دولكي اوي جيربي دولكي اوي حالو كاس لو ادي لاي عيدان لو ما هيو عيدمدي حقا لغا سو قري اي دك سومالي دولكا دغنها واي كلا تهريبين كم يا مقدش حسن المدرية بس صورة وقوم مع البعاد وكسر قروان مرك دلكم والو كلا تجي إلهي بقى أم غد دلكم وكاس إيه أديات بو ما تني هذا وضياء الحبين تهدي فقدات دائما هايين وكوجنا ندينا برامج كسر شر جري سعيد بدينا لو ذاك أنت ندود بوكل مدونو متكمل لما دو حنو ديك قتلينا سلا يوه نبتقلي